ضمت بديها على الشريعة الهاشمية، وصاحت يا خو زينب ترى زينب سبية. ابو فاضل تسمع هكذا يصور الشاعر. اومت، اشرت على ابو فاضل، ها ابو فاضل، اومت بديها على الشريعة الهاشمية، وصاحت يا خو زينب ترى زينب، وصاحت يا خو زينب ترى زينب سبية. إيه أدري هذا البيت يكسر قلبك، هذا البيت شو تقول له زينب؟ تقول له ويا الأجانب مشيت الحرة مكيدة، والشام يا سور الحرم دربه بعيدة، خليت زينب يا حمى الضايع وحيدة، ولليسر جبتوني يا جدوم السرية. خويا يا أبا الفضل لا تقول ما عندي مروة، ولا تقول زينب ضيعت وصل الأخوة، عنك يا شيال العلم ماخوذه قوة. صرخت من حرقة وألم، من قلبها، من أعماق قلبها، أويلي أويلي أنا بقيت محيرة واصفق بليده، إلى عباس يبرا يبرالي ولا حسين يسوي بعد. ايش بيك يا زينب؟ تقول يضربوني من ابكي وتهمل.